ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. قد قال الله تعالى في مقام آخر: فآمنوا بالله ورسوله والنور الذي أنزلنا. صدق الله مولانا العظيم. برکت واسطے درود پاک پڑھ لو. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. حضرت شیخ احمد بن ثابت مغربی فرماندے نے: ایک روز میں نے خواب وچ حضرت عزرائیل علیہ السلام کی زیارت کیتی اور دوران زیارت کی عرضی پیش کیتی کہ جدو میری روح لین آویو تو میرے تے رحم کریو تاکہ روح سوکھی نکلے. تو حضرت عزرائیل نے فرمایا کہ اے احمد بن ثابت، اگر تو چاہنا ہے کہ تیری روح سوکھی نکلے تے حضور تے درود کسرت نل پڑیا کر. جو درود کسرت نل پڑھ دینے میں انہاں دی روح بھی بڑے آر